حي على البلاء شيخ الإسلام ابن تيمية
basira dɔɔni ko nafa min b'a la dɛ ko kuma dɔ la ko maa dɔ bɛ yen e bɛ tɛmɛ lahala dɔ la k'a lahala bɛ segin ka taa lahala min ɲɔgɔnna tɛmɛra kira sɔlɔlɔhu alayhi wasalam la waati dɔ la kira sɔlɔlɔhu alayhi wasalam ka mantɔnw yɛrɛ bɛ tɛmɛ lahala dɔ la k'a bɛ komi anw tun bɛ makan kira tun bɛ makan lahala min na dɛ dɔw bɛ se ka tɛmɛ o lahala la bi ni événement ba ni n'a kɛra kira sɔlɔlɔhu alayhi wasalam ka ɲɛnamaya la an ka ɲɔgɔn bilasira ni kutuba in na ni o ye o ye jumɛn ye an bɛɛ b'a dɔn n'o ye hijira san wɔɔrɔnan kira sɔlɔlɔhu alayhi wasalam ale y'a ye sugu la k'ale bɔra madina ka na maka k'a nana umra kɛ o kɔrɔ ni nabi ma y'o ye sugu la o kɔrɔ ko ala ko i ka nin kɛ kira sɔlɔlɔhu alayhi wasalam a y'a ka labɛnw sabati ka na a sera yɔrɔ dɔ la yɔrɔ min ye kunyafa sɔrɔ kosɛbɛ n'o ye al-hudaybiya aw al-hudaybiya a sera yen ani maka ma ca a taara ka maa bila ka taa u ka taa kuma makankaw fɛ makankaw fana ye maa ci ka na a nana a ye kira ye a y'a ka sahabaw ye a seginna ni rapport dɔ ye an mago b'o de la sisan ka ɲɔgɔn bilasira ni o ye n'o ye Urwa ibn Mas'ud al-Thaqafi a seginna ni cikan jumɛn ye a ko laqad wafadtu ala al-muluk wafadtu ala Qaisar wa Kisra wa Najashi wa Wahi in ra'aytu malikan qattun يعظمه أصحابه كتعظيم أصحاب محمد لمحمد والله إن تنخم النخامة إلا وقعت على كف أحدهم قوم بعضهم جاهلا واتلا ني أو كتشي ديني جيما سكت بافي عمر فبي أو ينتشي كتاولو بمن يويه u ka jamanadenw fana y'o fana ye n bɛ min f'aw ye ne ma masakɛ ye Kisrakaw n taara olu fɛ yen Kaisarakaw n taara olu fɛ yen Najashikaw n taara olu fɛ yen mais résultat ye min ye ne ma masakɛ ye masakɛ min ko ni maa minnu tugura a kɔ k'u b'a bonya k'u mago jɔ a la i ko kira sɔlɔlɔhu alayhi wa sallam ka sahabaw bɛ kira bonya togoya min na kira se ka diya ne ye ka tɛmɛ a ka sahabaw kan koyi a y'o dalilu kɛ ɲuman ye k'a ye fɛn ba duuru fɔ a fɔlɔ ko kabako ye min ye aw ka hakɛ to n'a y'a daji to n'a y'a kari to maaw bɛ ɲigi daji ni kari la mɛ ko kira sɔlɔlɔhu alayhi wa sallam ko n'a y'o kɛ k'o bɛ taa bi a ka sahaba dɔ bolo la a bɛ kabako dɔn k'u b'a kɛ o yɛrɛ dɔ si ni a ye awɔ o ye fɛn kɛrɛnkɛrɛnnen ye min bɛ bɛn kira Muhammadu a ma fɔ k'i ka to kɛ karamɔgɔ dɔ ye dɛ maa fɛn min bɛ bɔ i la a kɛra i daji ye o ye wɔsi ji ye a bɛ bɛn ka barika ɲini min na o kɛra sɔlɔlɔhu alayhi wa sallam dɔrɔn kira kun b'i da sahabamuso dɔ fɛ yen a kun bɛ kira wɔsi ji ye n'o ye Umu Haram ye a b'a bɔ o kɛra n na a kun bɛ a kɛ fɛn ye kasajala ye k'o kɛ relation kɛrɛnkɛrɛnnen kun bɛ kila n'a ni ɲɔgɔn cɛ i da ma kiri fila i da a mara mu i ka da ru a ma n'a y'u yamara ni fɛn min ye a bɛ nin kɛ u bɛ girin k'o kɛ a kɛcogo ye ɲɔgɔn fana la o de la ka wa bɔ a wa bɔ a ni kɛnu yakutatilo na ala wa bɔ sabu n'a ye seliji ta a bɛ seliji ta ka ji tɔ min to o bɛ kɛlɛ de kɛ o nɔfɛ bɛɛ bɛ fɛ k'a dɔ sɔrɔ ka barika ɲini ni a ye a nana na o ye jumɛn ye kira sɔlɔlɔhu alayhi wa sallam wa ma kanu yashuduna ilayhi nawma k'a fɔ ko b'u ɲɛ jɔ ka kira lajɛ k'u ɲɛ jɔ a la tellement bonya b'u yɔrɔ
وبما يقوم من أجواء لها. وإذا تكلم نأكمنا وبما تجمع أكما كلمي وطوبا حولا أسان ركوين وبما تجمع نوبكما فن وبكما فن إما جيني حق نسيه وطوبا حولا أكما سان لا ترفع أصواتكم فوق صوت النبي ألا يغايتني سهبا ممن كان جهوري الصوت أكابا بن قصبر لألا ينجيني ألقوا كالها لكلا كالب التصمالة كلا صلى الله عليه وسلم يا بسكون سألوا أي تبه أردين فما وسهبا كلين نا مسوح نا كان أي لمسيه وكلا صلى الله عليه وسلم نتشي دينا تجدو جوكا تجدو ما برمان نبس سراف سلوى ليا يسلام يا لا شافوا باش تعالوا نيبتا كي يرفوشي الدين عليه حديقة دارو فإن أغفر من تيتك فروفية إبو سيكا موات قالت نعم وفي رواية وسيارة أما ما تسيكا هرنكم أدولة من تيكوية موحنا سيكي حديثة رواية قفنا قنا لما السراء لم يكالب دجيت أنيات نعم أغفكم نعيوفا فسبكم فإنما ربيكم بأكيات Allah Allah ya kan dunia akan menggabung kesalahan. Ini musuhan untuk berulat. Asyik berulat itu nama. Aflana, karena asyik lanjut dan aku kasih mu kesalahan. Asalnya anakku karena demi iman mati juga pun aku dulu. Anakku karena mamsusan pun akan pernah berbeda. Ilham dibalik kata kira sawallahu alaihi wasallam kasabu kira punya mukmin. إيكو أروى المسعود الثقافي عليهم عليهم التالي كلاك جمالا عليهم المكتب لكم بي أبو نسل ميالا مامنوي المغير والشعب الثقافي ولك اللعبالا عليهم سجابي نيتارا ميشونا أيبتا ميشون قمية ويجاهلية فاللعبالا نتوكي كل مغاب ومشيلا عليهم كبكو مية عليها فكابا كل مغاد رسول الله عليه وسلم ومسلم هل كما قلت أعرف المقدم المغير من شعبه وقل لي كل السمكي بمغالا ورمي كل تجلس ربما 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 لنهاب وكتاب ويصول من نباكنا لما سكابا قل لي يجوني رسول الله عليه وسلم وكيف المقدم المغير من شعبه لديني Ebe jangan mungkin maklum jangan pada kibin hijau kibin Islam ya lah. Oya surat mungkin ada musibah. Alin bau pemerintah masyarakat. Abinuka, Kufa, bukan nafruta. Oh kafir kala Islam ya lah. Kira sawallahu alaihi wasallam ku. Amal Islam, fanaqbalu. Idu Islam ya mina, amu mina. Nawal nafru. أولا تولى إبو سيكوتك لما أمر إسلام يا بركيتي إذن كرا صلى الله عليه وسلم كالسهابه كرا كلومي كمولا نمبابك ويرا كفرات بن مكبارك من كرا أولي كلالا أولي كلالا أبو يا رسلام يولا يلا يا بابا كرالا سلام الشامة القرآن نيقولنا مدينة دو شامة أشيكم الدين من قمدان كما يترى صلى الله عليه وسلم دون المدينة موضك شيلة موضك شيلة أبو أما حمزة فلا بواحي يا لابو موضك شيلة ومصوبك شيلة ودومك شيلة ونفر جين حمزة ما كين ما ميوك شيلة حمزة فسوى مالا كما صلى الله عليه وسلم وهنا أني ما كاريلا أبودي كلاباني أنصاري كانوا صدوبي أهل لها لدوك وكان أسلم بسوء حق لله كلمة ألفة تورا كلمة كيف فيلا أبل ما كنت تورا كلمة رواية دولة كاتشة فنطورا على رواية دولة كفو أكام معكلم تشامن تشامن تورا كلمة كلمة
جاي وكله صلى الله عليه وسلم. أقول له فوي ما كله صلى الله. أقول جونا رو لا لا نهك لي تسي فوما كله ينجلا. أترى يا كله يا أكل سجلا. أقول مصيبة بعدك جل. نعم كل مصيبة بعدك جل. إكلا نيم ساكوني. مصيبات فيهم كأنك لك منتون صلاة نئت على ويفهمتني جلال ربك أمسك أكفهم باي أمسك أكفهم فتني فلاي أبنى كما سلمنا قريبة أقرير من الأقدار في العربية. أقول قول هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو التواب. Baba Ima,
فهو يحارب ما استوفنه في البيت. قال ففيهما فجاهد فجهاد في هنا جهاد في لسي أرجل مما بنود وجهاد هنا في لسي أمه أما نعم يفعل أما كما بلاني أما السنة السنة الرولة ولهم منين وأنفر كرائي من كالديني أمو من كالديني من كالديني أمو يهوتوي سنة مقارا بكساني قروشي نهي مساجي ومتشي كان تنقرن فنائي بألسي أما قمر صومي كبارو تشامن بي مصري كيتي تشامن بو رامين السلي ما إكا بتكي قرنالا إكا بلو قرنالا إكا بارا يولا إبا إكا فور إسلامية قيامة إسلامية فهم في نور للا يقولون إبوهن إبوهن أما قمر صومي وما هو منافور أما فكو قمر صومي ورانا كلابا فكو التاجر الأمين كوميرسان دنايما دنايما كمان ألا يفهمون الحرامية ألا توفي ألا يفهمون الحرامية ألا توفي أتومين قرضونا فلو أتومين أكوي أتودي فنكوي سوى جنومنتي جنومنتي من بيكو حدوى دي وقر من كربو فتما قرضونا فلو الإمام مالك إمام مالك واتلا دكتور الإمام مالك فيه قال تطلع قائم أدوية أشولينبا كلمة تنفع لابيه فانكاب كلمة الكلمة يا لك آجا فلوفا نكون جوية هذا مدري نيها فلتي نورتنا تلاي بسم فمما عليه فلا قال المصوف سالم كنا يا صرفين بدو هذا ما دين قرى من قرى لقبو كتب كله أين هو ما تحكي تدو أترى الإمام مالك في نين إلا هلاي نعفن نتوقع له إتم لا سرا إسك فين من بدو هذا ما دين قرى من قرى لقبو كتب كله إمام مالك قلنا هم تكلم فهو فبينا سجلا
نسل ما يدي نجو كده أو كما سون كان سين بقولا فدوم كلام كلام غير ده كوني كلا كبعني دوني نون أنا جل ما فهم من خيال أنا فصلوا بالا أمي كما سين يقول كلام ماي اسمع كلا إمام ما يفهم له أما ما حكيل دونا نعم سرك يدي دونا من سير الجمالة أنا لو كافر كيدي ممت من سرك يدي له وسوف أنا كيدي له مأوما نالا بتو بنا دوم ألا بجعو أني تنا أبو كيدي الصلاة فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض نسير بنا دوم جمادو أنا بتشان كم كل سكان كان دايم مني أنا بجيني فنا لا أنا لا تقول ما يكلا أنا بتشو بتشو بعي سلام يا بسون فني ما أنا تقول سلام يا بسون فني ما كان يوم أنا أقول أمين الله سبحانه وتعالى فلا أن صوره وطعن تكلا على كلا وطمن نما أما صلاة جت يا صلى الله عليه وسلم أما صلاة جت يا صلى الله عليه وسلم ويا غدو بيا ويوسف يا صلى الله عليه وسلم والله سبحانه وتعالى كائن من كذب لا لكبرنا كل ما هو صلاة كارك هو من كائن باب كرايا هو كارسا مين فاي كارسا هو صلاة كيكا ولكن صلاة كيكا صلى الله عليه وسلم كما ويكتب الدنيا ويوسر الله يسلم بك سبب كيف أطول كيكا صلى الله عليه وسلم اللهم صلى على محمد الأولين وصلى على محمد في الآخرين وصلى على محمد في الملأ الأعلى إلى يوم الدين اللهم حوالينا ولا علينا اللهم حوالينا ولا علينا اللهم على الآكام والضراب وبطون الأولية ومنافة الشجر اللهم حوالينا ولا علينا اللهم على الآكام والضراب وبطون الأولية ومنافة الشجر أمين الله سبحانه وتعالى سان ناتايرا كتايا فابت منك ترك من يبوينك من يربو حق لدن يبوينك أنك أندقنا كسير كلا صلى الله عليه وسلم كاتو خطبة لك جمعة لا دون نجم بدون دفع اعترى خطبة ونفلو تينا سيرو تيلا أما هو بسنة أجل الله بسنة كلا صلى الله عليه وسلم أيقول قرطة وقرب خطبة لك نبسان جدل لله يمسكي كل قرطة ولله نوبر على كل قرطة تي كلا الله معرفنا اللهم اغثنا اللهم اغثنا شنو سبب الرسول تركت بعد الحلاج وقلنا نسل كل القرآن كبقوا يمي تركوا ألا أما قوي سنة ألا أما قوي سنة ألا أما قوي سنة سننا كبنونا نفر نواقع سنكنا ينابي كل خطبة لفو سننا جيكا كفاف المشيجين أبي كبقوا لكم جمع من داروكا وما كلين الواب ما غرد لكم قلنا نتاكلين فنفر وكرا نفلو تينا سيرو تيغلا سان تايا لا قصب سب دوغو كلين سام بكانا يرا من بو ان فاق الله ما حوالينا ولا علينا الا سان لنا انكر لا فلولا اكننا انك اللهم للاكام والضراب وبطون الاوديه ومنابت الشجر الا يا رب ربنا من نوري قل فتين من نوري جيب لي سلام من نوري yiri minnu bɛ yen n'olu mago bɛ ji la walasa u ka falen ji ka na o yɔrɔ la a bɛ tiɲɛni kɛ yɔrɔ o yɔrɔ la ji yɔrɔ ma ka janya ka bɔ o la an ka kan ka cɛsiri k'o dɔw in caya kosɛbɛ san in caya a bɛ ka tiɲɛni kɛ an balima minnu fana na tiɲɛni kɛ an ka hakili to o la o tɛmɛli la allahumma hawalaina wala alaina allahumma hawalaina wala alaina allahumma lalakami wa dirabi wa kutuni awdiyati wa malakati shajar allahumma adim al-amna wal-istiqrar في بلادنا وفي سائر بلاد المسلمين